ምንም ሳታይ ቀባኸኝ፣ ጠርተኸኝ ከዱር ሰጠኸኝ ከፍ ያለ ወንበር። ሳይኖረኝ አንድም በጎነት ባረከኝ በጂ በረከት። መንፈስ ቅዱስ አሃዶ አምላክ አሜን። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚህ ዝወሃበኩም መልእኽቲ ብምስት ወዓልን በምስትምታንን ኣብኣምረኹም ብምስቃልን ነዚ ዓለም እንታይ ትመስል ክትላለይዋ ነዚኣ ተላሊኹም ድማ ናብቲ ሰማያዊ መንግስቲ ክትምለሱ በዚ ኣጋጣሚ ነተሓሳስብ። ህይወት ናይ ወዲ ሰብ ኣብዛ ንነብረላ ዓለም ዝተወሰነ እዩ። ንዘለዓለም ክነብር ዝኽእል ሰብ ኮነ ፍጡር የለን። ብዓብዪ እኳ እዛ ዓንኬላዊት ዓለም ሓላፊት እያ። ንዓለም ዝኣመነ ማይ ከም ዝሓቆነ እኳ ይበሃል። ህይወት ወዲ ሰብ እምበኣር ብብዙሕ ውረድ ደይብ ዝበዝሐ ዕረፍቲ እውን ዘይብላ ብብዙሕ መከራን ሽግርን ዝተጸመደት እያ። ስለዚ ነዛ ኣብ ገጽ መሬት ጸንበለል እንዳበለት እትነብር ህይወት ምንባራ ዝተወሰነ እዩ። ነዛ ከም ምስትያት ኣልታዊ ምስልና እንዳርኣየት ተስፋ ኣብ ዘይብላ ተስፋ እንዳሃበት ናብ ጎደና ሞት እትመርሓና ዓለም እኳ ንባዕላ ተጨናቒትን ሓላፊትን እያ። እንታይ ደኣ ከም ኩሎም ቅዱሳን እግዚኣብሔር ትእዛዝ ኣምላኽ እንዳፈጸሙ ንእግዚኣብሔር ኣስሚሮም ናብ ኣኽሊል ዓወት ዝበቕዑ ንሕና ውን ኣሰር ኣሰሮም ክንክተል እዩ ዝግባአና። ናይ ዓለምና ድሌት ኣይውዳእን እዩ። ሎሚ ምሳላ እንዳበልካያ ትጠልመካ ዓለም እዚ ምዃና ፈሊጥና ተረዲእናን፣ ግን ኩሉ ሓሳባትና ምስ ጐይታ ኩሉ ድሌትና ውን ናብ ሰማይ ክኸውን ይግባእ። ተነዘመ ዓዲ ሓቁ እዛ ስራሕ ትሕጋግና ሒዝና ንምፃእ መንትርእሱ ቲ ትሕጋግ ብርክት ዝበለ ገንዘብ ክረክብ ኢና። ኣብ ካልእ ስራሕ ዝብለካ ለይትን መዓልቲ እንዳሰራሕና ልዕሊ 10,000 ክንወስድ ክንገብር ኢና ብእውነት ይብለካ ኣሎ። ኣንቲ ዓሸወይኖ ክሓወል ተመስገን ተዘልካ ዝኣከተልካ ከብካ ክንታይ ክትሉ እቲ ዝለካ ክባር ክንከካ ተመስገን ካ ዳልመን እንታስኻ ስለምስ ብሳ ኣምላኽና ክተባእሰናኢኻ ተመስገን ዳ ኩሉ ግዜ ምስ ወልኩ ኮላ ብክልተ ኢደ የግዳ ዝብለካ ዘለኹ ትስእትዎ ዘለኹ ገንዘብስ ወላ ሓንቲ በዓል ኣይ ኣክለና ናንደ ዝበልኩኻ ተመስገን እኮ ካምቦ ክኸውን ኣለ ተመስለካ ይንትሓወል ሓንበልካ ገንዘብ ጥራይ ተምኑ ስስዐ ገንዘብካ ስለፍተው ንብቃት ምባል ዘለ እንታስኻሲ ገንዘብ ዳ ህወት እምበር ገንዘብ ዳ እንታይ ክፋ የግዳ ክነግረካ ሓደ ምስላ ኣምሓለኹ ምስሉ እንታይ ብል መስለካ ገንዘብ ካለ ብሰማይ መንገዲ ኣለዩ ብምድሪ ዘይኮነስ ብሰማይ ገንዘብ ዳ ህወት እምበር ገንዘብ ብህወት ኢልካዩ ህወሲ እቲ ብቶም ዝዓደገ ናብድናለም ክርስቶስ እዩ። ሃዋርያ ቅዱስ ጳውሎስ እውን ዝኽልዩ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ቁጥር 10 ክንዘልና ዘሎ ፍዕሊ ገንዘብ ስኩን ክፍኣት እዩ ገሌኦም ብልፋን ገንዘብ ክእከብ ከለዉ ንብረሶም ስቃይ ኣምፅኡ ኢልና ዘሎ እንታይ ትምልወል ብምስኪ ዚኣሲ
ንዓውን በፂሕኒ እያ ኣብ ኣኽበ ፅሕኹሉ ገለ እዩ ዝዓንገሎ ይሽፍነኒ እስኪ ድግማ ቢልካ እስኪ መግለፂ ጌርካ በኒ ፅቡቅ ታሪክና ተፍታ መንሰይን ተወቂስና ብታፍታ መንሰይን ኣብ ጎይታ መፅኡ መንግስቲ ኣምላኽ ወርሲ እንዳክግብር ኣለኒ እዩ ተወቂስዎ ጎይታ ድማ ብዛዕባ ኮን ዓሰርተ ትእዛዛት ሓደ ብሓደ ክገልፀሉ ጀሚሩ እቲ መንሰይ ከዓ እዚስካ ግዜ ምስለታት ሓዘ ፈፂሙ እየ ይልዎ ጎይታ ድማ ብልፍፁም ክትከውን ተደሊኻሲ ዘለካ ንብረትካ ሸጥካ ብድሕርካ ክልካ ሰዓበኒ ይልዎ እቲ ዝሕዝን ግን እቲ መንሰይ ኣዝዩ እዩ ብድሕርትካ ተመሊሱ ከምቲ ወንገሌ ማቴዎስ ምዕራፍ 19 ፍቕዲ 4ፃሒፍና ዘሎ ድማ ጎይታ ደቂ መዛሙርቱ ከምዝነበለ ይልዎ ካብታ መንግስቲ ኣምላኽ ካብዝኣቱስ ገመል ብዓይኒ መልክዕ ሓልፍቀልን ይልዎ ካስኻስ ገሊያኻ ግምልዳ ወንጌላውያ በዛ ደቂ ዓይኒ መልክዕ ዝሓለፈት ነዛ ፍትሊ መፈትወቱ ናይ ዓሰርተ ደቕስ ገመል ብኣ ትሓልፍ እሞ ሕጂ እዚ ሃብታም ትኾንካ መንግስቲ ኣምላኽ ኣይትወርስ ኒሃ ትብል ኣለካ ማለት እዩ ከም ማለት ኣይኮነን ብዙሓት ሃፍታማት ከዓ ከለዉ ብገንዘቦም ቤተክርስትያና ዝሃንፁ ረኸታ ዝምፅቱ እሺ ንግ ነባ ብግቡ ዝገብሩ እዚኦም ግብፅጥና ገበሩ ነብሩ ኣለዉ እቶም ብዛዕባ ዝገበ ነገር ዝሓስቡ ግን መንግስቲ ኣምላኽ ከኣት ኣዝዩ ጭንቂ እስክበል መናያ መሓሃድዋ ሃፍታም ዘይኣተወሲ ድኸርኣ በንጌሩ ኢና መንግስቲ ኣምላኽ ከኣቱ ከመይ ዝበለ ዳ ዝኣቱ እስክበል መንግስቲ ኣምላኽ ዳ ብትእዛዝ እግዚኣብሔር ዝመላለስ ሕግመቱ ዝኽበር ፍቅሪ ክርስቶስ ዘስተማቅር ከም በጊ ዕርሱ ዘድሚ ዘብል ዛቱ ሰኣሉና ከላስቕበል ሓፂሩ ንተበልኩስ ተደቢሩ ይሰእሰ ኣይኮነን በዛ ግዜ እዚኣ ርእስና ዲና ርእስና ቕኒዕና ኮሉ ተኽኣለ ተዓርገ በል ክትፈልጥ ግስተ ኣምላኽ ንስኸድኒካ ደቶ እቶም ርእሶም ልዕል ዘበሎ ክባርድኦም እቶም ርእሶም ትሕት ዘበሎ ግን ልዕል ክብለዮም ተባሂኒናሉ ዋይ ንዓ ግዳይ መሊሱ ተንደበዝና ቁሉፅ ክህብለን ኣኺና ተሳሓትና ንዓባ ግደር ሓዳበል ሳሙ ሳሙ ያዓበል ኣወይ ዋና ገዛ እንዲዳ መፂ ነይሩ ሰብ ደልዩስ ኣጋጣሚ ገንዘበይ ካብዚ ዓዲ ውፅኢ ኮይኑ ገንዘብ ጠሊካ ብሕል ፈለኻ ኣብዚ መፅበርከ ኣይ ሓበል እስኪ ብዙሓይት ይሸገር ኣፀገም የለን ባዕለይ ክሕሉ ምስ ረኸብካ ከዓ ተምፅኦ ሜረንከ ኣለካ ዶ ኣለዋንሽያ ወይለላ ኣለ ፅቡቅ ድሓንተን ዘለዋ ካብ መምፃ እየን ምስኖ ተሓጋጊዝና ክንከፍለና ብዙሕ ግና ይትሰኩፍ ሰላማት የኖ ከመይ ውዒልካ ብታሓደ ክንታይ ኖ ኩሉ ሰላም እዩ ግን ኣጋጣሚ እቲ ዋና ገዛ ክራይ መፅእ ፀኒሑ ሲ ገንዘብ ክሓተና ፀኒሑ ዎ ሓበን ኣጋጣሚ ገንዘብ የብሉ ናይ መሮም ካዓ ቁርቡ ሒደን ኣለዋ ኣነ ንስኻ ተሓጋጊዝና ክንከፍለና ስማዓ ዝክሰብኒ ክሰማዓ ስና ከምዚ ገርና ናመላና ማሂፈሎ ከማና ደይኮኑ ሰሪሖም ዝኣቱ ዘለዉ እንታ ስማዓ ዚ ትባል ትማል ደይኮኑ ሸውዓተ ሸሞንተ ሸ ዝተቕበሉ ከምከና ይነኩን እንዳ ምጌረካ ምሽ ታንካ ከዓ እጃ ሓድሽ ትኸውን ነጌርካኒ ገዛ ዝሰርሕ ኣለኻ እዚ ሞንታይ ንዓይ ንቅድም ነብስኻ ዘይትኸውን ንስኻ ኸ እንታይ ካ ናፈለጥካ ትኸውን ሽወ ጎዲለን ዘካ ኮይከ ንስኻ እውን ከምቲ ናቱ ብኣላ ፍስቶ እዚ ሞንታይ በሉ ሎ ሓሳብ ክትፈቱ ፍፀሉ ተኸፈልኩም ገዛ ክራይ ክምፅቡእ ኣይ ክፈልኩም ደቂ ክንትኽሉ ሕጂ ግን ናብዚ ክንበፅእ ኮይና ፀቕጢ ይገብረና ኣሎ ስለምንታይ ከምኡ ንብል ኣለና እስካ ሓንሳብ ርግ ይበሉ ሜሮም ሳሚ እንታይ መስለኩም ኣሕዋት ጎይታናን መድሓይና ኢየሱስ ክርስቶስ ኣብ መፅሓፍ ቅዱስ ሓደ መስተንክራዊ ቃል ኣቐሚጡልና ኣሎ
እትቃል ከምዚ እዩ ዝብል ፅባሕ ሲ ንገዛ ርእሳት ይጭነቀዮ ሞ ብዛዕባ ፅባሕ ኣይትጨነቁ ብምባል ምሂሩናን ምዒዱና ናብ ስለዚ ንሕና ውን ኣብዛን በዕላ ዘይተኣማመነ ፅባሕ ካብ እንተኣማመን ከምቲ ብገንዘብኩም ኣብ ሰማይ የዕሩቕ ጉበሩ ብምባል ተነጊሩና ዘሎ እያው ቃል ሃብትና ኣብቲ ዘይሓልፍ መንግስተ ሰማይ ስንቅና ክነዳሉ ይግባአና እዩ። ስለዚ እምበኣር ንሕና ውን ብተደጋጋሚ ንስጋና ንነብስና እንዳቐፃዕና ኣብ ፅባሕ ምትእምማን ይትረፊሕዋል ሄሎ ኣነ ከማን ሓደ ቅቁርብ ዘረባ ብዙሕ ወጫኹም ንረዳዳ ዋጥፍዋልኩም ኣጋጣሚ ስለ ሸገርና ይ ግልፅ ዋ ፅቡቅ ኣለካ ሳሚ ሓውና ሳሚ ዝበለና ፅቡቅ መዕዳ እዩ ናተንያ ውን ኩሉ ግዜ ይብለና እዩ ስለዚ ንዕኦም ክሰምዖም ይግበአና በቲ ንሶም ዘለና ክከይድ ይግበአና መቐድም ነብስና ይኹ ኣቦታታታ ይኹ ፅምብላ ሊዕስ ማዓኮሩ ዘይከደነ ምድሪ ከደነ መቐድም ናይ ገዛ ክዳ ክምጎ ይኹ ካብኡ ከዓ ካልኹም ሰራኹ እሞ ያ ጀማዓ ንገድፈኩም የረክተ ደው ኢሎም ለየሎም እሞ ሰላም ሻ ሕራይ ሓበን ኣይትደጉ ንግስ ሰላም ዲ ከመይ ዋልካ ከባሪ ነቲኻ ስላ ወ መፅአ ኣምላኽ መስገን ግብሪ ስፋ እግዚኣብሔር ኣምላስገናስራ ቆሉ ኣድክም ኣብለና ለ ፋይዳ እንጌራ ገለለ ድዩ ኣሎ መ ኣቅርባ ብ ስለትኾነ ክለትካ ደመስገና ንዛማ ግዜ ስለዝሃፍካና ነመስገነካ ኣለና ምልዓና የሱስ ክርስቶስ ከምቲ ሃባርያ ባሪካን ቅዲስካን ዝሃፍካ ባሪካን ቅዲስካን ሃብለና ኣሜን ኣነ ዘወሰማያት ትቀደስ ምከ ታይ ደኣ ዛማ ኣድሎ መዓልቲ ደኣ ገለ ፍሉይ ነገር ኣለ መስለኒ ከምዚኣ ዓይነት ኣቀራርባ ይረኣኹ ሓዲስ ካ በር ኩሉ ግዜ ኹእዩ ለከ በሊ ቅድም ክንባርኮስኪ ክንስኪ ትብረክቲ ስነ ስላሴ ይባረ እዚኣ ደ ኣገና ከይበልዕካ ኮለካ እንዲካ ትፀብፀግ ተዛረቢልካ ናይ ደ መዓልቲ ብሊት እያ ዋይ ዞም ሕዋሰይ ተዓዊት ሎ በሊ ንብላዓ እስኪ በለድሓ ንምፅና ከይንብዳ ኣሎ ኣለክ ድዩ ኣዝያ ክሪ ክሰሪሕኸ እዞም ኣሕዋተይ ከዓ ከምዚ ኣነ ድበልዕ ዘለኹ ክበልዑ ስለዝሓደምክዎ ይ ክጥዕም ከዓ ፍሉይ ኢሎም ማዓልቲ ጥዕም ተዛረቢ ልካ በሪ ከልኹም ኣደስ ንዓኹም ዝበለለሲ ብኩሉ እዩ ከምዚ ዘለ ይህ ንግስቲ ሓፍተይ ኣብ ገብሪ ምንክድ እዩ ትዕዝብቲ ናብታን እዮ ንሓወይ ገሪምኒ እዚ ስደት እንደምኮይኑ ከምዚ ኢሉ ወለዲ ክሪእዎ ከለውስ ከመይ ደስ ንበሎ መስለካ ኣጆኹ ኣምላኻ ቦታትና ዘሎ ስደትና ይሕፂሩ ምስ መለሰና ክርእዎ እዮም ኣጆኹ ንዓይሲ ናይዚ ንምሽተ ሓወይ እንዳኣሉ ዘሻቀለኒ ዘሎ ናይ ቢንያምሲ ካልይ የብሉ ቆረብካ ንናብ ያንያ ማይረ ኣበይ ክርኢ ዓለም ውሒጣቱ ልቡ ተሸኩሕዩ ብመስተ ብሽሻ ብሽጋራ ኣበለዲ ግዲ ኣይ ልቡ ተቃፂላ ኣድያ ዳሓንከባርሓወይ ንስኻ ጥራሕ ቀሲብካ ኣሰናሰንዮም ከምዝ ክትዓ ብርክ ክንፅዕሪ ይግባአና እዩ
ህያው እግዚአብሔር አምላካ ሓንቲ መዓልቲ ለውጥዎ የርእየና ይኸው እንግዲህ እግዚአብሔር አምላክ ንመን ኢልዎ ከበናይ ንስኻ ፅቡቕ ተልሚድካ እያ ናብ ፅቡቕ ትመርሓካ ሕናቕ ተልሚድካ እያ ከዓ ናብ ሕናቐ ትመስገካ ብናሓ ወይካ ናብ ትባራት መሪሕን እጓሉ ኣብኡን ለምስ ትጠራብስ ዋይ ኣንተኻ ባርሓ ወይ ሕጂ ድኣ ሎምስ ከይሰተያ ናብ ከይሰተይ ክትመጣና ይኸውን ኣጀቦ ንግስ ሓተይ ሎምሲ ክበልየሉ ጀሚር እዩ ንሓካ ሎሚ ሎምሲ ለቢሚ እዩ ዋይ ተመስገን እዘይ ከምዚኣ እንታይ ንደሊ ዳበላዕና በሉ ንብላዕስኪ ብላዕስኪ ንመታናይ ከመለኻ ነታ ናይ መሓወ መንፈሳዊ ሂወት ከመይ ትኸይድ ኣለኻ? እግዚኣብሔር ይመስገን ብጣዕሚ ፅቡቅ ኣለ ሰ እንታ ነታ ናይ መሓወ ኣቤት ኣብ ግዜ ንእስነትካ ቅዱስ ቁርባንሲ ከመይ ከብደካ ድዩ ንሓኒኻ ቅዱስ ቁርባን ዳ ዝያደ የፅናዕካን ብፍቅሪ ክርስቶስ ከም ትመላለስ ንበር ገብረካ እቲ ዝቐበፂ መገዱ ዘይምላስን ትእዛዛቱ ዘይምፍላውን እዩ ከምቲ ኣብ መፅሓፈ ዮሃንስ ምዕራፍ 6:54 ፃሒፍልና ዘሎ ደመይ ስጋይን ደመይን ዝበልዐ ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ተባሂልና ኣሎ ንሕና ድማ ካብታ ብጥምቀት ምስ ክርስቶስ ዝሰምርናላ ጀሚርና ብዘይምቁራት ደሞ ስጎን ክወስድ ክበኣና እዩ ብፍላይ ብፍላይ መንሳያት ከዓ ኣብ ግዜ ንስርነትና ከምቲ ኣብ መፅሓፈ መግቡብ ተባሂልና ዘሎ ኣብ ግዜ ንስነትካ ብፈጣሪካ ዘክሮ ተባሂልና ዘሎ ብፈጣሪና ከዘስምሮን ክግዞን ግዴታ ኣለና ሰብኣይ ነልታነ መሓወይ ኣጆ በርተ ፅንዕኽን ኩሉ ግዜ ሓሳብካ መንፈሳዊ ክኾን ኣሎ ምክንያቱ ኣብ ሮሜ 8:6 ተፃሓፈ ዘሎ ስለ ስጋ ንሕሳብ ሞት እዩ ዘምፅ ስለ መንፈሳዊ ንሕሳብ ግን ሰላምን ህዳኣትን ርጋኣት ዘምፅ እስኻ ከዓ ሓሳብካ ኩሉ ግዜ መንፈሳዊ ክኸውን ኣለዎ ልዑለ ባህሪ እግዚኣብሔር ኣምላኽ ይደግፍካ ዝሓወይ ኣሜን ከበርሓ ወይ እግዚኣብሔር ኣምላኽ ብፀጎ ደግፈኒ ኣሜን ኣሜን ነታን ኣሜን እወና ተነ ምሓወይ ከምቲ ጎይታ ዝበሎ ትንዓይ ዘፍቅር ትእዛዛት ይሓሉ ኢሉ ንስኻ ድማ ትእዛዛት ይሓሉ ንሱ እውን ኣይክርስዓካን እዩ ቃሉ ጥራሕ ሓሉ ብሓቂ ቃል ኣምላኽ ኣይሓልፍ እዩ ቃለይ ካብ ዝሓልፍ ሰማይ ንምድሪን ክሓልፍ ይቐልል ይልወሉ ንስኻ ኸዓ ኣጆኻ ኣብ እምነትካ ብርቱዕን ፅንዕኹ ጐይታ ኸዓ ንባርዩ ኣይርስዕን እዩ ዝርስዕ እንተ ትኸውን ንኣዳም ረሰዕን እዩ ብሓቂ ፅቡቅ ኣለኹ ኣብ ድኽመተይ እግዚኣብሔር ኣምላኽ ደግፈኒ ንስኹም ከ ኣብ ጸሎትኩም ወድሪ ዘኩርን እዩ ሓደሽ ሓራም ጋር ተፅያ ክምረና ክጠዋውና ወይ ጠወይ
سلام عمي سلام عمي سلام سلام عمي سلام سلام عمي سلام فهذا أنا إذا حد يخلق لهم دا همزي أغطى لك هيركال عين إذا حنين أقلت عمي بهتي اللي عن علم سلسد له خير طبو مدرس كنت هلا لحد شدقر قدر لنا مسيعة ينبري أغدي ما حبيرة كاني رني صباحي ودرس قربان دوسد له معدن حق خوة حق خوة مسامي بحساب بطول أوه مسامي عركي بحالينا حكور صباح حافظنا بحالي غنو علينا علينا سامي كميل با من مستوى على نسمي مسلكة نعي يا من قصاوي قوتي بزيح حاتي زني صبو انت عندي سب سلطة يا خوطة قنزل كوانزل كميل سي هواتي تقعد إراغ دارب بقى نو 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 كون بايت بلا تاينو بحاول انت تايزي بلادن اجري عني خزي اللي خزي هواتي بزي ايتوان بزي ايواتا زين قنزل بقى السلام حلينا علمك تري الله سلام كلي اهلنا سلام يلن وين عم تقول لي زين على لهي طب علم علمنا الاساس غير سلام زي رحبت معنا سلام تبنى نسبه ويتها فهمتي او انجلو يوهانس نعرف عسل تربع تفضل انسان شو عدت تزح بزلو سلامي بكم الله سلامي وانا حد قلكم الله اذا انا زبكم سلام فهمت علمك لكم ما يكون اني لنا له أي تفرحوا أي تشبروا هاي النالو سبوا الله تحسب كذا أكو شل لا يقول كون بزير له حتى ما عتها نزانات كهوة كبرت حيل حتى ما عتها كبرت حيل سبوا هنا وحوي تقول لكن حتى ما عت النال كان يهم موجز حتى ما عتها تعرف كه حتى ما عتها ما كنا لو نايزنجر حتى نقدر نجزها غيرك أبزاز ساعات يا أخوي تعال تزمة تسي تزال بسين تعال دلا على روح ولك ها أمس وش تغاد زار هيك برا سرس سلزي كم تقول لك زين على لي تردي كذون أسبالين سلزي يا جابر تعال زابير أملاك كام سهاي هون آمين آمين بهدي نكت نكت متسعد آخرنا نيو تقدر تكاي أبزاز تسلكن السراب زغط نرفع أنت ما تسخني زي كوني ما حد يثمر تخن كيدا عم تسمع زلني خلنا هاي تبو خلنا هاي تبو له روح مشيت سسناي فلا حالة عليه حرك هو إنه حوي أتوب تودي أنا تبرع ما بيتنا قاعد عم تخلص كده قاعد عصنا زغمك زغم ذات مز بتعمي أنا خلاص بقعد هالتي صريح. صبو سرح أنا رخي كذا يا خلاص مشان كذا شفت. هيه. سرح كتب إذا أنا برح كعصف قبلين. بدأ. قال يلا. كابو حليف كام حساب يلا. لا حد عم ما الأخت نجرك هني. تمان مشت أبي ذا كريستيانا. بتوم مزمران. نقولهم حد إيش تمرت دحنات مزمور كجمر مقام. بوك قال يسمعنا. سلازي أنا وحوي أبزيع كدن كدن كجمر عليك هاي بق حجس هاي تعمل ناس هم حول حجوم وقت زي ما تعمل ناس زخنا بدأ بسرعة له زم بدأ من سوداه أفتح تمت زلا في جمبري حتى ما عند بزات تمت زلا في جمبري يا سام يا لوك نمط ترسيك على زارب مهلا وقع كابلك أسكاي خط برابر بزي مدلاي كاي خمس قص خدا بارا انجلي تسد وقول كل سرح منا تسين لا لا أنت أني كل كذي خمسة عين كار تستغل العلم ولا نعبد بدي غادي حدا لا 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 ركاي إذن عسر كذا نادل نحر داري إلى يربو إذن أقدم نذك على جلت أبرو أقدم ندم نبوي تاري أرو أنت قبل نوال إذن نركب لي إلى بمربان من دلوات زيت فقط كنا نعشتون أزلنا بمربان أبحث عن السر حتى ما خير عليهم كيف تقبلون كم استرفع إلى الله؟ كذب عبي أبنة خونا كذب نجار يلا سلاز حسر يلا كجبر كويس هم حول يا قداس يا عيد عمه هذا قرب كسر لنا أفتت من زلاجي كجبر يلا مسلاكو يوت من رجال جلاس طوعي أكيد ما هكرت عبيك نجار تقتيرون سبوي خانه
نساتهم دم بطل هيوتني انت زحف زنقم كاب املح قبلك اب عالم تحبيك خنصنح موسان كاي تاريخنا يوناس توكس يوناس نملختن حطون اغزابير املح حبو هيمو مس عالم تماخيرو ناب تزرع على قبل عالم كهاد مولو اب زفتن اوان عالم دم كاب املح حبيئه عفوا خيتقوم مطبقات سلا زي بلا ابو ودا تخدك على خلينا نري ስለዚህ አነቁ እዚህና አኻ ለተምህርት ቃል ንዕብየት ቃል ተጻይኩልካ ካብዚ ንስኻት ማሪ ገባካ ስማዓነ በጃኻ ደሃ ሳሚ ተሃርካ ናሽ ዲና ዘለና ስማዓነ ዳስባይ ጸምረና ወላ ቁልዑ ዲና ዘለና በተክሲያንስ ምስሓላልካም ሰበይትካ ተማሪኻ ዳሕራይ ከነርክበሉ ኢና ጂ ቁልዒና ዘለና ሄሎክ حالس تصورك عم استيراده نسقى غيتانا المرحانيا ايسوس كريستوس نعبيت ننعشت بمعروضة يا عديقنا اتواقع انا يتواقع ايام اما من يحسرهم انتما بمنفس قدوس تماريحيو نزو تقول صوت اللغا حلب كتب الكمزري تخيل عبي مرسى اكيد مخاق اميت الكاملو اتما اختي او معراق عسر تخلطة فقد حدا الرغم كفو معطات كي ما تسخرنا باهاي بلنن اتبلنن عمدات دماء كي كربا يبن نفق عريخا عبقزين اسنالكا ذكرنا بمبال اتحساسي بلنالو كمو دماء تاريخنا يساموه يلتوكس اكزيابي الاملاخ نكهني الخزارة بيخيل ميريو نقرق النتي هسان ساموه يلتزارة بيفوتيو سلازل ما اكزيابي الاملاخ بنعشتو بيلو عابس راحل عيوم كعيخم زدالي إذا عبي ملكتين عخا تملسنا بخطر فيهنو حق هوا وزي أسرتي أحد أخليتك أخليتك أسئتي خانا حقها يقدا حتى معات نابز حسابك أكوه عين سأكوه حتى معاتها يرغني خوه حسابك تقبلي للنقص عما حوه هنوك بزغوني أنا حكيك أبزن لعلى خزارة بك أعمي بالله تقول أنا أحل لليه حدا نقرق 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 كهي قزيا اللومية أي تبعي قزيا خاد اللومية قزيا خاد ما أبقين قزيا أبي يرمبر أبقين كهي قولة انتحات إرازة لها سلازي اللومة عادة تتكام الله برقز نفس وركبنا ديحر حدا دقيق بيوات اللوويلو قزارة بزخ السبيع زبيع قدما خاد ما اللومون اللادي عي اللادي قزيا أبي يرمبر نسخة سلازي تفتا كبزا ساعات زيا لبها تملس سلازي حجيكم ساعات اخي نسنا ذلو كقد فكاية شاو لا انا وين كنت اقول لي انا ثاني اتسرع خيدي هراي من بلو معد انت خميس بلو وجه قزي اخي حجي عادي حرد عادي حرد اما سرح الزيارة اتعام لها اتي خزيارة خميس بلو انقو عادي زي بجه تالكان اول لكم بكا لو نتاق مساخ ماذا؟ أبيت ملكا أبيت كومانا كم عاركي؟ لبيت ملقى اللي يبال لم رخي باللغة نعاخي سدحان حتى معلت الله حتى معلت عقبي قلت وكي يا جماعة يا جماعة سلام لكم يا رب بيرا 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 بطفن رسي حمق لكم بيرا أزال لي سوى عادي بلد عبر أنت فكرة قال لي هذا ولا تلي مساق أنا فتيك هذا فكرة كذا قال لي لا تني حتى خم لا يتعمل لي يا متي نام زي آخر وأنت فلت إني عبال كده من اللي كل خم عارف إنك تفرخ إن زبط فلت يا خمسة تخ حد شتقول هذا اللي يقولوا بلف قال لي ليه أنت بيرا إنك تنا عزلنا أنت ليس نحيم لنا لا كذا ولا يا ولا تعبه وين انا فنجاني؟ اتبع
بلت من قاعدته ثم بلت كيس كم تجمري داخل كذي لا تسترى تقدمي قبلنا راجع ملوك توعي وين أنا في المكان بس أقول عسى عسى خير مرة يوم مرة كتوعي لا سوى وا لا بس كتوعي مرة ليه كا وا يا رجع عليك سامي يا زيو بس كا أكيد كلا كا وا أتاخد كم سوى ليه مرة ليه كا سمعنا له وا لعب عمغه متماد النعمة لعب عمغه متماد قدامنا نقرا ناسين كاتب تفاي زين قوم ما زوال تعليق وانت ايه قال لنا لوزين نازل تويت ويد ولا نجري لا تسوس كنا تمسس تحمى يا ام يا اخ انت من هذا تاسر هنا انت تعلق على سنه تنبر من دبل وا مكسر جام سنطاني معوي من السمت غير تسوس إذا كان مش أنا عم أريد تبدأ هني. تعرف أسرع سكيب كات غنم. طب عقلي بيدخل. صور. دمش. أنت. الصغار. ما تعرف توي ترى. السام مسكناتي وراي مسكناتي. يا برو. أنت برو بس سكر. بدو فترة أي بنا عركي. يا بني يا دكتور ليها. كم يكره مزحة ترى كذي. أنا سمعت وقع طريقة نيها. أي نازل طالع حسي أقول كده. أنت كذا من يران عركي. نأخذ مسكناتك. نعيد يماني. بالرخص شركة جمرة. دوبو أنا يبقى كذا. كيف قال عبد يا قديش وعاد وين حتى يا وا أنا كل يوم ما جالس كارمني أنت خمسة كل يوم سعر كتير كتير سعر زاد فتو وا أنا يوم جاي جنيا مسافر كل سكول عشر تعال سنواتهم جيت شهر منا بخير زي ما الناس تيجي ناس كلهم جالسين مغيرين كل يا خلو أتنا كل يا كيف ما هذا بني خفلون بني خفلون كل هذا سكيا هذا بيجا من جوا هذا تبغى تقول أتي أنت يا قل حمد زبي هلا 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 كم زبالة حقوة يوصحون إلى أنه نقول لك مرة بلسك حقا وليه خمقات سيد صبق قد سليت إذا هزبناس كدام أنك من قسطون صدقون دلي وطب الملخص يفتع لي خون بالدعم زبق حتى أصانة حفظي كان هو تزبعنا كان لي مستوعى لكم زي بلكم قفل التي أبرقص رقص أن يعي نزاك هذا جاي فلتعي نذكر نزاك آل الزئاء إزبنا مغفلتا كم زيك بطاع رجيس وعيد حالنا بفلاي أبزك الزيادي تيس عميس تاويك هذا إزبنا يفتاي بسيح سنبي أبشامنا يكفل زمن كلمر بيتا كرستوس وينو نذي زمنا يهيوك بركز بغير غريس الناثنا هذا كان كم زي زمن أبي عرف حمسا إن كعاتا الفقل حالا بما نرغبه إذي إغزابيهم من الحال حد صارايك ولدن نخي سمعون أذنوه أي تصانعون يقول نقر قن كنا فوقكم كفاتي الزالباء لبهم نما تقول حسد سلازي أبنوهمن أبنوه أملاحكمن كوينو زخلك لكم زلو حكياتكم يبنبال كيف هو الله زيارة
وآب وولد ومنفس قدوس أهدو أملاك أمين بمجمريا نحواتنا من قصة سماي وارسو كمون سدراجت موتي صنعاتي هاكو بمقصال بكرستوس كريستيان بولد ولدان بمنفس قدوس دماء منفساويا نسكسنهم حزب الزعبير كمي اللهم أمين سمتي لؤلون إياهم زر ألماهم زلون زنبرن زنبرن إياهم زعبير أملعنا كاللومي إكساب زر ألم يخبرين بسكت حرائم بأبزي أقل أمين تتكيونا نزع دراماوي مسر كنكا أبحق كنيا زنطات التمركوسات موات كا نعي ربحي بزبل أرستي مبقسي جيرنا لحصف دبالك زيكم مهارينا إذا قال زي أفلب إسيس مقراب حادة فقدي إسران حادة نرخبه موات كا نعي ربحي نزك آل إزيز استزار بي حواري قدوس باولوس أقدمنا قل بلعبا حواري قدوس باولوس حصر دمالي دحر بايتا خلقه باولوس ساول إناتب علي أبزكو اللي سقلو زنبرا قوان نحالي كريستيان مقتال مالي نيمول تاتا مقصعتي يوزع من زنبرا السادة السابي باولوس نتم أبكبا بيكو زنبرا أبتي زمني ساون إننا تبعالي أبدس وعلو زنبرة الزمن نتم أبكبا بيو زنبرة رأي زيكوني نتم قاب أريحيكم زنبرون كاب حقر ناب حقر كمالانو سوزخي المنك أسعى سوزخي كاب طوم حققتنا يقاماليان كاب طوم رسيلو زقوية زنبرة كي سلكي زمالان زنبرة سلي نقر كان كريستوس تقليس اللو كريستوس أخذي منتاي أخبر الجميل نمنتاي تسالي ذن اللخاء نمنتاي كدوم أبسماي أرعين قرود ما بليح ملاسة ترقز كان نرقصها ودع قابل مبال أتحساسي هو أولوس دون حاسب جميل لكا لكريستيان بموت كابزة عالم ذنب بلايس نابزة العالم هون نتمسك غاري لكا لكريستيان مقتالس مس أملح فتن فيت مقجعوي مبال جميل تحيرو لما أبزي كنصفت سنحنا أرستي ممات كآ نعاي راب حائز بالأول وشدر جميل باولوس ممات كآ نعاي راب حائي مبالو كابزي عالم ناب أملاق مغادي حشني مالتي كابزي لبي سيال دلوقو براسي السقا اتزي برس نفسي ملباسي حشني مالتي كابزي حزي ذلقو حالا في مننت اتت زي حالف زل على مونت سمنة من باسي حشان نمالتي نابل اسمع المنس انتقونا في الوقت سب نمنتا ان موت فوتي زي كبار سلم انتا يخب بموت السلم بدن عزيز العدل اخي مخني اعترو بي وقت سب افزا عالم كان فتاري ذلو فطر زي كوني من رؤسه بعلو خمسة فترة كوين خنبريز بنتن إذن ماله كاب بفقد أملاح بقد زعد ليهتو ميوت مرحاي داني كاب بحيل أملاح بحيلو خنبري داني كاب بدقى فك زعبير بزعر خلواتي داني كاب بمنفس أملاح بعلو بسفوت أولا بحتاتات كحبوسي داني هيا سميس كيف إذا كان فقادك زيادة زمت موت دماء حاسي بلو سلا زي سنح أمنا يسون بدو أمنا يسون بدو والدسب أبز عالم تولينو زعب يلو تمر إيز والدلو سوري حلما زفر يلو عالم جيرو سلا زي سبعه نموت أزي كاومو نموت كاومو نفي تمرعي زي ولدك نزع على مانكا خير عالم بمبادل ما دي حرموت نذكره
نت تمرعي زي عبيد نزل على ما كهيل على الله بمنبال نذكره نت تمرعي زي ولد دماء نزل على محل خير جنة الله طفيه نبله نت تسعير زي بريغة أنت هنا نبله كي حالك كل هذا على مكين سلازم بقى نودسه موت عند بتعوز خسر شكل فرالي نقول تغنى زي فلت مرح وصيد قومون ما هيوان سوار شفتا غير إذا أمنا هيوان سوار شفتا غير يقبلو أولا سقير بغمي النموت رابحة قتيهو أولا سلام انتعي النموت كم رابحة تقبلو أولا نموت رابحة يزبلو أولاس نجزع روس نور قطرة يقول الموت نعور رابحة وين تسمحوه موت نعناون رابحة أولاس خمس بولا كل مغنيات قل نزي نزي أولاس نعاي موت رابحة مبالو عسبي زقبالو لو نايم درو بياي دما كاب سماي أخليل عوض شلو منو بموت عبيلا من زي ساقا غيري موت ناي كلب عبيت ناي منبار أدلات من ساقا غيري سلو قولي سلازي موت نعاي رابحي موت اب مدرز نبرن فقراو املاخن عسبين اب سماي دما نايزوسي تزي زحف صلو سن نايدر اي سلاد غولي بموت اب بلا سلاز حلل موت نعاي رابحي مغنياتنا املاخي نافو قنيرو اسكن احنا باتن احنا ومعالتاو انكاتاتونو نايد عالم نقر ديرنا نقول تقل الدبال عابلنا حادو بوياياي نعيش را كيلومتر اب زكارا دمرو جينا أقول له خلاص أبت مسمار كي بس حش اللي ما تيجي قبلني هاي قبلني قدنا أبت مسمار كي بس حلوه هاي كأغا وهي كأغا ليز كأغا ده بعيد أفرك يا عدلان قدنا بس مسمار كرجس خلاص لوه سلازي أو لص دماء عوضوا زرقة قص أول سكابتنا يموت تاتا أول ما أملا قوي مسلك قص قص قومون ما نموت نأملا كنا بقص غير وسيد سعروز رح قبلن بموت عبيد سلازي غني موت نعاي رابحي نحنا إذا استصورنا مستير قبل حصر بلا تمرتي جلس تي شبطنا نقدر حزنا وسنا ونقول تصفى قبر إخزابير دم عين لقونا نخبتنا سلك قالوا إخزابير أملا يخبر المسجد سلازي بلوم عدل أبزي أغلنا بغالا أقاد أمين سقاب من راخب دم لول إخزابير أملا مسكولاتنا يقول وصفات لإخزابير سلازي
ناتاليم حوي باي حانت ما عطت غير كأسانيات مخالطو عزوبيه نمبر ناتاليم حوي عبو تمرتن دي تميرن خيرو دونو تقيرو عبو تمرتن ميرن خيرو بنيام ويتانا المرحينا إياسوس كرستوس نبتي نلسق لو تبوتا أبسك أسعى صلو زنبا الأول أيك بني تزاريب أتني أوالي اليروساليم نلسق أن ندك خني بخياء سلاتي نحنا نغزاء سنة خوض ما نسقى بزعبا هيوان كالأمر بزعبا نغني بحساب أيكوان التوسي Amen.